Bon, je m'appelle Aboubakar Sadir Ndiaye. Je suis un joueur international sénégalais. Bon, en 2014, je jouais au Sénégal en première division avec le club Mbour Petite Côte. Bon, il y a mon agent, il s'appelle Jacques Gaou. Il m'a contacté pour me dire que voilà, il y a un club Maghreb Fès, il a besoin d'un attaquant. Je lui ai dit, c'est pas grave. Donc, je peux venir pour jouer avec eux. Ils m'ont dit, ils ont maintenant 3 étrangers. Donc, si les tests passent bien, tu vas signer avec eux. Bon, à ce moment-là, moi, je jouais avec le première division au Sénégal. J'étais meilleur buteur au Sénégal. Donc, ils ont vu mes vidéos sur YouTube, ils ont vu mon CV et tout. Ils m'ont envoyé une invitation pour venir à Fès pour passer les tests avec eux. Bon, mon frère, il m'a acheté le billet d'avion pour venir passer les tests avec eux. Bon, j'ai pris l'avion et je suis arrivé à Fès le vendredi. À ce moment-là, le club, il partait à l'étranger pour jouer un match. Bon, je me suis bien arrivé, ils m'ont installé à l'hôtel de la Paix. Donc, Sad Axibil m'a dit, le club, ils vont partir à l'extérieur pour jouer, comment dirais-je, le match championnat. Donc, lundi, c'est repos. Mardi, tu vas reprendre avec le club. C'est bon, après moi, je m'entraîne tout seul. Le mardi, ils m'ont ramené avec le club pour s'entraîner avec eux. Bon, j'ai commencé l'entraînement le mardi. On a fait l'entraînement. Bien, après le mercredi, on a joué un match amical. J'ai marqué avec eux des extraordinaires buts. Bon, Sad Axibi, il a aimé. Il m'a dit, j'ai marqué 2 buts. Il a aimé, il a appelé mon agent pour lui dire que voilà, le premier match amical avec Aboubakar, c'était extraordinaire. Dis-lui de continuer ça, il va signer. Je lui ai dit, t'inquiète, parce qu'à ce moment-là, moi, je sais bien que moi, je joue très bien. Et j'avais un mental extraordinaire. Bon, j'ai joué avec eux aussi des autres matchs amicaux et j'ai marqué des autres buts aussi. Bon, ils m'ont proposé, voilà, tu vas signer avec eux parce que toi, tu es un très bon attaquant. Je lui ai dit, c'est pas grave, je vais signer avec eux, c'est avec vous. Ils m'ont demandé mes papiers. Je leur ai dit que mes papiers, ils sont avec moi. Mais c'est juste que je dois envoyer, comment dirais-je, notre club au Sénégal pour qu'il me libère, qu'il m'envoie mon libération. Bon, j'ai contacté le club au Sénégal, ils m'ont envoyé la libération pour que je signe avec eux. Bon, ils m'ont proposé 15 000 euros pour prime de signature et 1 500 euros par mois. Je lui ai dit, c'est pas grave, tu veux juste confirmer avec mon agent et après, moi, je vais signer. Il m'a dit que ton agent, il est déjà d'accord avec ce 15 000 euros et 1 500 euros. On demande juste toi si tu es d'accord, oui ou non. Je lui ai dit, c'est pas grave, je vais signer avec vous. Ils m'ont dit, voilà. Je n'ai pas signé. Attends, je vais vous expliquer. Après, Sad Axibil m'a dit, je vais vous ramener le contrat. Je vais vous ramener maintenant le contrat. Tu as tes papiers. Je lui ai dit, mes papiers sont avec moi, ici. J'attends. Ils ne sont pas venus. Le matin, je me suis réveillé. Je pars à l'entraînement. Ils ont signé un certain Sidibé, ici à Casa. Je l'ai entendu sur les jours. Ils m'ont dit, il y a un certain Sidibé qui est signé à Casa. Alors que, voilà, maintenant, il y a 4 étrangers. Tu as compris? J'ai terminé l'entraînement, je retourne à l'hôtel. Sad Axibi m'appelle pour me dire, voilà, ils ont signé un certain Sidibé, je ne sais pas, mais c'est toi le meilleur. Mais actuellement, tout le monde comment dire, les dirigeants sont en problème. Parce qu'ils voulaient que toi tu signes, alors que Benani, il a signé un certain Sidibé à Casa. Donc, laisse-nous, on est en train de faire une réunion pour trouver une solution. Mais toi, juste reste à l'hôtel, on va régler ça.
Moi, je me suis resté. Je m'entraîne avec eux. J'avais un billet 15 jours. J'avais un billet 15 jours et je reste avec l'équipe 25 jours. Donc, mon billet retour, il est terminé. Parce que moi, actuellement, je me suis dit que je vais signer avec eux. Cet Axibi m'appelle pour me dire, voilà, on a trouvé une solution pour te faire rentrer au club WAF. Without Fessi. On va te signer un contrat, mais on va te prêter là-bas 6 mois. Tu vas jouer avec eux 6 mois. Après, le début de saison, tu vas revenir avec nous. Je lui dis d'accord, c'est pas grave. J'ai resté avec le MAS, je m'entraîne avec eux. Ils sont en train de régler ça. Jusqu'à le dernier jour du mercato, il m'a dit, voilà, je vais te ramener le contrat, tu vas signer. Comme ça, on va te prêter avec le WAF. Bon, ils ne sont pas venus, premièrement. Et deuxièmement, il m'a appelé pour me dire que voilà, le président de WAF, je l'ai appelé, il a éteint son téléphone. Bon, moi, je me suis foutu. Actuellement, mon billet retour c'est terminé. Je ne peux plus retourner au Sénégal. Bon, je suis bloqué ici. Je n'avais pas d'argent pour acheter un billet retour. C'est pour ça, moi, je me suis quitté le FES pour venir à Casa pour trouver quelque chose. Parce que je me suis bloqué. Je ne peux pas retourner au pays pour continuer mon championnat. Tu as compris? C'est pour ça que je me suis resté ici. Voilà, il y a un mec qui m'a mis en rapport avec un monsieur Morsine pour que je travaille avec lui, pour manger, nourrir ou quelque chose comme ça. Parce que moi, mes parents ils sont comme moi. Je dois leur aider. Je dois envoyer de l'argent. Je me suis marié, j'ai des enfants. Voilà, c'est pour ça que j'ai resté avec Morsine jusqu'à maintenant. Donc pour te dire que le club de Mas, pour te dire la vérité, le club Maribou Fessi, pour te dire, le club de Mas, ils ont bousillé ma carrière. Pour te dire la vérité. Ils ont bousillé ma carrière parce que moi, le moment que j'ai quitté au Sénégal pour venir ici, je devais partir dans un club qui s'appelle Royal des Anvers en Belgique. Premièrement, en deuxième division en Belgique. J'attendais ce voyage-là. À ce moment que mon agent m'a contacté pour me dire, va essayer avec le MAS. Parce que moi, je sais, si tu essayes là-bas, tu vas signer. Je me suis venu ici, je me suis bloqué. Et l'invitation avec le Royal des Anvers en Belgique, il est venu derrière moi. Tu as compris? Moi, je ne peux plus le retourner. C'est pour ça que j'ai perdu ce voyage. Je me suis bloqué ici. Qui a fait ça? C'est eux. Le président. Parce qu'ils m'ont ramené ici. Ils m'ont donné la confiance de signer avec eux. Je me suis prouvé dans le terrain que moi, je suis un très bon joueur. Et eux, ils le savent. Si tu le contactes maintenant, ils vont te confirmer ça. Je me suis bloqué ici. Donc, voilà, c'est pour cela, moi, j'ai de la famille ici. J'ai de la famille ici, j'ai des enfants. J'ai pas de maison, j'ai rien. Mais si je jouais première division, je peux acheter une maison, je peux acheter plein de trucs. Mais actuellement, ils m'ont bloqué ici. Je travaille avec Morsine. Alhamdoulilah. Mais quand même, il y a des aides que je dois avoir. Le minimum, une maison. Je n'ai pas les papiers. Mes enfants aussi n'ont pas de papiers. Qui m'ont fait ça, c'est eux. Voilà, je vais vous donner Morsine. Il va vous dire tout ça en arabe. Parce que moi, je ne peux pas parler bien en arabe. أنا نقول لكم بعربية ماشي أنا كنقول لك بناني ولي دير لي حلقة موسى جامي
الله يرحم لك الوالدين، دير لي حال ولدك، اجي ديرنا تما في المغرب فاس، ادخل ماك داخل اي شوفني شكون يولي ابو بكر كي لعب مزيان ولا لا. دابا اون سول اوكازيون على المره واحده صافي. الله يرحم لك الوالدين، اوصل لي ميساج الله يرحم لك الوالدين. انا دابا انا كاين في كازا، ما عنديش لا ورق لا والو، عندي 4 وليدات، ما عنديش لا ورق لا والو. الله يرحم الوالدين وصل لي ميساج لحفتك، باش لعب كره الله يحفظك. محسن الدابي، 33 سنة، بائع أكلات سريعة، المهم لاعب سابق في الهواة. الواقعة اللي وقعت أبو بكر ندياي صراحة المات الساكنة ديال المازولة وحي الحساني والولفة. أبو بكر معروف بزاف في هذه المنطقة هذه، تعرفنا عليه عن طريق واحد الدري صاحبه. الوقيته اللي جا أبو بكر خدم معايا كان خاصني ضروري شي واحد يخدم معايا، ديجا كانوا خدامين معايا في الخدمه ديالي، خداو معايا دراري مغاربه، الوغ كو انا بغيت نبدل انايا سيستيم يخدم معايا شي واحد من السنغال ولا نيجيريا ولا، المهم يكون اجنبي. هضرت مع الجزار اللي كيجيب لي السلعه، قلت لي شوف لي شي واحد. المهم الوقيته اللي هضرت معاه قال لي كاين واحد السيد جا ابو بكر ما كيعرف يدير والو. بقيت كنهضر انا وياه بحكم اللغه شويه مويان. المهم هضرت انا وياه واحد الوقيته، قال لي انا راه ديجا جوار وهادي وهادي، وطرا ليا واحد المشكل في الماس في 2014. هادشي مني زعما كي نخدم معايا في الطابله ديال بانيني، السيد ما كيعرفش يخدم، يعني مبتدئ بزاف. صبرت عليه من الكره للخدمه، يعني السيد ما كيعرف يدير والو، عمره ما خدم اصلا تما في السنغال. المهم صبرت معاه، قلت لي انت راه بحال خويا فهمتي، غتخدم معايا انايا، ماشي زعما كاين غادي نبريسي عليك ولا ندير لك باترون، حنا راه خوت الحمد لله. انت جيتي لهاد البلاد السعيد ما يسرش لك الله، راه كلنا سبقناك لهذا الشيء، غير هو زعما كاين قلت ليه تراسي الكارير ديالك وتوكل على الله في الخدمه، لحقاش الا ما عطاش الكره قدر ربي غادي ييسر لك في خدمه اخرى. مي هو بقى كيفكر بزاف في هذا الدومين ديال الكره، لحقاش هذاك الشيء اللي طرا ليه الصراحه يطرى اي واحد قدر يطرى ليه شي حاجه في حياته، فهمتي. ما غاديش نكمل الكارير كيف هو مكمل دابا وحامد الله وشاكره. واحد في بلاصتو غادي بزاف يقدر ينتحر، يقدر بزاف د الحوايج، لحق السيد مغرب على دارو، ماشي ولد المغرب ولد بلاد. حنا الا طرات لنا شي حاجه بحال هكا كتقول هاني ماشي مشكل ما مكتاباش، ولكن واحد بروفيسيونيل بريمير ديفيزيون في السنغال جاي انفيتينك، ماشي انت اللي جيتي باش انك تسيني، وهما اللي صيفطوا لك انفيتاسيون وجيتي بلانفيتاسيون افيك بريسيون من عند الوالد ديالك، وجيتي للماتش وتيستيتي 25 يوم وانت معاهم، الوغ كو البيت انولات في 15 يوم، ما بقاش عندك الحق باش ترجع، ما عندك ما كتعرف ما عندك لا حنين لا رحيم، ما عندك حتى شي واحد اللي غادي يعاونك. كاين الله سبحانه وتعالى ووالديك، الرضا ديال الوالدين هو اللي تابعو حتى لدابا. الوغ السيد تبلوكا فريمون، تبلوكا السيد، ما بقاش عارف شنو كيدير وشنو كيقول، صافي في الماس ما طرا ليه هذيك. المهم هذه واقعه وقعت ليه وملعوبه، كيف كنقولوا حنا بالدارجه ملعوبه. لقى السيد كيلعب مزيان، عنده دي فيديو، شفت انايا طالعت على اي حاجه عنده طالعت عليها. السيد تبارك الله عنده موهبه، ولعب معايا كره وتبارك الله كاين احسن من شحال من واحد دابا في البطوله، اللي شحال من واحد دابا كيتلبس توني والله الا ابو بكر احسن منه. وهضرت مع شحال من واحد وما بلا ما نسميهم شكون، باش يعطيوه غير نصف فرصه، انه غير بلا بريم سينياتور بلا والو، غير يعاونو غير باش يرجع يلعب كره. لقى السيد عنده مزوج ديجا ماريي وعنده 4 الوليدات وكاري وخدام معايا انا بلا اوراق بلا والو. يعني في اي لحظه هذا السيد هذا يقدر ما يخدمش نهار واحد، يقدر تبان فيه في عيد ما كاينش اللي دخل لي حتى خبزه. انا لا حول لي ولا قوه، انا راه بحالي بحالو تقريبا، غير انه لافونتاج اللي عندي انني انا مغربي، حدايا امي حدايا عائلتي هذه. هو مسكين مغرب كيتسنى مو يجيب لها طرف ديال الخبز، مرتو كتسناه حتى هو يدخل على شي حاجه، مول الكرا ما غاديش يكري لي الا في سبيل الله. الوغ كو السيد عنده بزاف ديال لي شارج. في الديرنييرمون في الكونفينمون كان طرا ليه مشكل ديال اننا ما بقيناش خدامين. انا ديباينت بداك الشيء اللي عندي، وهو الناس المحسنين الله يكثر خيرهم هما اللي جمعوا ليه وخلصوا ليه الكرا وخلصوا ليه القفه. والولاد راك عارف الولاد الصغار ما كيرحموش، ما كيعرفوش كونفينمون ولا ما خدامش ولا هادي. الوغ كو السيد فريمون محتاج ونفسه هنا وما قادرش يمشي. لا بليبار ديال لي زافريكان كيمشيو يديروا السعايه وكيدبروا على راسهم 300 درهم 40 درهم في النهار. هذا السيد عنده هذا رب اسره، فهمتي، ومحتاج. وهذا الشيء اللي طاري ليه ما كيبغيش يتفكروا.
هو جابوه على اساس انه غيسيني واحد الكونترا. جابوا فوالا جابوا اخويا غيسيني واحد اللي صيفط ليه لانفيتاسيون الرئيس بناني على حسب ما عاود ليا وطالعت على الاوراق ديالو. بناني هو اللي صيفط ليه لانفيتاسيون باش يجي. دوز معاهم تيست اخويا 25 يوم، الوغ كو هو في لا ديرنيير مومون انه هو مسيني مع الماس 150 مليون و15000 درهم الشهر ويكريو ليه بارتمان. توقعت الواقعه سينا واحد في بلاصتو هنا في كازا سميتو سي دي بي. حتى اللعابه اللي كانوا في هذيك الفتره ديال الماس هما تفاجئوا، قالوا لي ما يمكنش انه هذاك يسيني وانت ما تسينيش. صافي هو تشوكا، قالوا ويقول ليه بناني قال لي لا الور صافي راه ما عندناش حق اننا فريمون ما خاصش الفرقه ديباسي 4 ديال لي جوور انترناسيونال في سميتو. قالوا ليه صافي غادي نصيفطوك بريتي للواف 6 شهور بما ثلاث يمكن نبيعوا شي واحد وترجع. قال لي صافي. ملي عيط البريزيدون ديال الواف وقت عليه لقى التليفون طافي في 12 الليل. هذا مشى ليه كلشي، كاع الحلم ديالو اللي كان كيحلم انه يولي جوار انه 150 مليون. والغريب في الامر والطامه الكبرى ان دابا حاليا البلده ديالو في مبور السنغال كلشي عارف ابو بكر مشى للمغرب باش كيلعب كره وباقي كيلعب دابا. ما كاينش شي افاسونطر دابا كيحمر الوجه قسما بالله. يمشي ابو بكر وبالدليل ونكون انا واقع باي وجه كان. بغاوني نكون زعما كندير معاهم اللي يدار. تعطيوه فرصه، ما غادي يخسر والو، يعطيوه فرصه والكمال على الله. بيان سور كو ضيعوا ليه الحلم ديالو وضيعوا ليه حياته، ولا حق السيد ما بقاش هو كون ما كانش معقول اخويا ما غاديش يخدم معايا انا في لاكيس. انا ما غاديش نريب حياتي 15 14 عام ديال الكارير ديال لي ساندويتش غادي نضربها في زيرو. نعطي لواحد راس مالي يخدم فيه، ديرها من سابع المستحيلات. الا كنتي باترون كتولي انت اللي شاد لاكيس. هادي بارتو كاع لي فرونشيز كيخدموا بحال هكا، مولشي هو اللي كيشد لاكيس. الوغ كو السيد فريمون كونفيونس. هو راه خويا وصافي حنا بيناتنا اخوه. لحقاش راه 7 سنين ديال العشره راه ما يمكنش. 7 سنين ديال العشره راه حنا خوت. حيت النهار الاولاني قلت لي انا وياك راه بحال خوت. حنا ما لا فرق بين ابيض ولا اسود الا بالتقوى. حنا الحمد لله خوت كاملين. وكيف قلت لك لا يكتمل ايمان احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه. انا كنلعب كره احسن اتاكون اللي كاين في المغرب كلشي. انا احسن كنلعب كره مع المغرب فيسي، نلعبوا ماتش سنساليو ماتش. كتسمع لي جور دي مغرب فيس كيجي حدايا كيقول لي باقي ما سيناش. نقول لي باقي اخويا، كي عيط لي كيقول لي انا نجيب لك الورقه السيني باقي ما جاش ما والو. قال لي تا خاصك السيني يا صاحبي، تا احسن اتاك افان سانتر اللي كاين في المغرب كله. كيقول لي اتاكان ديفونسور اللي كاين في المغرب ديك الساعه. واخويا انا ما سينيتيش ما والو. انا جيت هنايا كنخدم في بانيني نيشان، ما عرف لا خدم لا والو. اللي عاود لك محسن يا دي كتشوفني انا كنكبكي والله كنكبكي. لا كان عارف محسن كيقول صراحه ما عرفتش خدمت حتى حاجه. لا بروميير ديفيزيون في السنغال صافي. جيتي هنايا خويا مشكل. كنخدم في بانيني دابا في شوايات في لايبات. كنشوف راسي كنقول لي شكون عرفتي كنجي المغرب بحال هكا. والله حتى كنسنى لينفيتاسيون اللي كتصيفط لي ما رويال دي زانفيرس في بلجيك. كنمشي تما خويا اوروب وراه خسن لي يا خويا. انا جيت بلوكيت هنايا وصافي. بناني هو السبب. وبناني ولي يدير معايا بحال هكا. بناني الله يرحم الوالدين اجي شوف حال ولدك شكون عرفتي وما عرفتيش. اخويا انا في حي حساني سولو محسن بانيني انا معك. واخويا شنو نقول لك دابا ما عنديش مورال من نلعب كره. اللي ديرنا مغرب فيسي ما نكذب لك ما عنديش مورال نلعب. ما عنديش مورال اخويا والو والله. تريني تصبر معايا شويه. ما عنديش لو كومبيتيشن لا والو فهمتيني. الكره خاص كومبيتيشن. ما عنديش لو كومبيتيشن لا والو. خاصني كومبيتيشن. خاصني تصبر معايا شويه انا نرجع مورال ديالي
دابا خاصني الدار خاصني الفلوس خاصني لايبات دخل فيه وليدات مورال مزيان دابا انا نلعب اخويا سي ما عنديش حلاك اخويا ما نكذب لك ما نلعبش ما عنديش مورال في نلعب خاصني يدخلوا الوليدات في الدار خاصني بزاف ديال اللايبه بس عندي مورال في نلعب